كۆڭلۈم تارتىپ چىمەنگۈل ئاۋۇت. كۆك ئاسمانغا قارىدىم، يوپۇرماقلارنى سىلىدىم. گۈزەل بىر ناخشا ئاڭلىدىم كۆڭلۈم تارتىپ. بىر نوكچە ناۋات سالدىم چېيىمغا. كۆز يېشىم ئېقىپ كىردى بېغىمغا. ئۆزەمچە قاراپ باقتىم يېنىمغا كۆڭلۈم تارتىپ. سۇ قۇيدۇم تەشتەكتىكى گۈللەرگە. ھال ئېيتتىم گۈلداندىكى گۈللەرگە. يەم تاشلىدىم باغرىمدىكى گۈللەرگە كۆڭلۈم تارتىپ. ۋاقىتنىڭ قىلتىرىقى سېنى ئەسلەتتى. تاغنى تۇپراقلارغا پەسلەتتى. مۇھەببەت كىمنى تىكەنلەرگە دەسسەتتى كۆڭلى تارتىپ. سەن بار جاينى خىيال قىلدىم يىغلاپ تۇرۇپ. ئۆمرۈمنى ھەسرىتىڭدە تىلغاپ تۇرۇپ. مۇشۇ پېتى كەتتىم قۇرۇپ كۆڭلۈم تارتىپ. ھايات دېگەن شۇدۇر بەلكىم قانمايدىغان. ئۆلۈم دېگەن شۇدۇر بەلكىم يانمايدىغان. شېئىر دېگەن شۇدۇر بەلكىم يازمايدىغان كۆڭلۈم تارتىپ. كىمنى سۆيسەم نېمە بوپتۇ كۆڭلۈم تارتىپ. كىمگە كۆيسەم نېمە بوپتۇ كۆڭلۈم تارتىپ. ئامان بولساق كۆرۈشەرمىز ئۆتكەنكىدەك. كۆڭۈل تارتقاننى ماڭالامتۇق قولىدىن تارتىپ. يۇرتۇمنى سۆيۈپ ھەردەم، باغرىغا تېڭىپ مەھكەم. يۇرتۇمنى سۆيۈپ ھەردەم، باغرىغا تېڭىپ مەھكەم. كۆك تىرەپ تۇرار مەزمۇت، تەڭرى تاغلىرى كۆركەم، تەڭرى تاغلىرى كۆركەم. كۆك تىرەپ تۇرار مەزمۇت، تەڭرى تاغلىرى كۆركەم، تەڭرى تاغلىرى كۆركەم. ھەممىڭلارغا ستوكھولمدىن ئوتلۇق سالاملىرىمنى يوللايمەن. قانداق ئەھۋالىڭلار؟ ھەممىڭلار ياخشى تۇرۇۋاتامسىلەر؟ ئۇزاق بوپتۇ ۋلوگىم ئارقىلىق كۆرۈشمىگىنى سىلەر بىلەن. مەن 4-ئاينىڭ ئوتتۇرىدىن باشلاپلا ۋلوگ تارتمىدىم. چۈنكى ما رامىزان كىرىپ كەتكەچكە، مۇشۇ سەۋەبلىك بىرى، يەنە بىرى ئىشلەپ كەتكەچكە، ئۇنىڭ ئۈستىگە ئۆزەمنىڭكى ئەھۋالىمۇ ئانچە ياخشى بولمىغانلىقى ئۈچۈن شۇڭلاشقا ۋلوگ تارتالمىدىم. چۈنكى ماۋۇ ئەتىياز كەلگەندىن ياقى ماۋۇ ھېلىقى ئاللېرگىيە بارچۇ مەندە. ماۋۇ ھېلىقى گۈللەر، چېچەكلەر مۇنداق نېمە قىلغان چاغدا بەك تولا ھېلىقى بۇرنۇمدىن سۇ ئېقىپ، تولا ئۈشكۈرۈپ، كۆزۈمدىن ياش ئېقىپ، بەك بىئارامچىلىق بولىمەن ھەر يىلى مۇشۇ ۋاقىت كەلگەن چاغدا. شۇڭلاشقا سىرتلارغىمۇ جىق چىقالمىدىم. مۇشۇ سەۋەبلەر تۈپەيلىدىن ۋلوگ تارتالمىدىم. ئەمما ۋلوگ چىقارمىغىنىم بىلەن مىكرو بلوگۇمنى كۈندە دېگۈدەك يېڭىلاپ تۇردۇم. رەسىملەرنى بولسۇن، يا بولمىسا ئوقۇغان بۇرۇنقى شېئىرلىرىمنى بولسۇن چىقىرىپ تۇردۇم. ئۆزۈڭلارچۇ ياخشى تۇرۇۋاتامسىلەر؟ نېمە ئىشلارنى قىلدىڭلار؟ كۈنلىرىڭلار مەنىلىك ئۆتۈۋاتامدۇ؟ قانداق كىتابلارنى ئوقۇدۇڭلار؟ راست، مەن يېقىندا قۇتادغۇ بىلىكنى ئاڭلاۋاتىمەن. مەن بۇ كىتابنىڭ ئۇزۇنلۇقىنى قارىمايلا باشلىۋاپتىمەن. بۇ يۈز نەچچە قىسىمكەن بۇ كىتاب. مەن ھازىر ئاڭلاپ 30 نەچچىنچى قىسمىغا كەلدىم. بەلكىم بۇنى يا 2 ئاي، يا 3 ئاي ئاڭلىشىم مۇمكىن. ئادەتتە مۇشۇ ئۆيدە ئىشلارنى قىلغان چاغدا، ئىشقا ماڭغان يولدا، ئىشتىن قايتقان يولدا، ئادەتتە مۇشۇنداق ۋاقىتلاردا كىتاب ئاڭلايمەن. شۇڭلاشقا بىراز ئۇزاق ۋاقىت كېتىشى مۇمكىن بۇ كىتابنى ئاڭلاپ تۈگىتىپ بولۇش ئۈچۈن. ئەمما بۇ كىتابنى چوقۇم ئاڭلاپ تۈگىتىمەن. قېنى مېنىڭكى رومانلارنى قاتقىنىم قايسى ۋاقىت بولۇپ كەتتى ۋلوگىمغا؟ سالچىلاردىن كېيىن رومان قېتىپ باقماپتىمەن ۋلوگىمغا. سالچىلاردىن كېيىن مەن يەنە جىق رومانلارنى ئاڭلىدىم. قۇم باسقان شەھەرنى ئاڭلىدىم. ئۇنىڭدىن كېيىن مەھمۇد قەشقىرى، ئۇنىڭدىن كېيىن يۈسۈپ خاس ھاجىپ، ئۇنىڭدىن كېيىن ئەلىشىر ناۋايى، راست، مۇشۇ ئۈچىنى تونۇشتۇرغان، مۇشۇ ئۈچ شەخسنى ئۆزىمىزنىڭكى داڭلىق شائىر، مۇتەپەككۇر، ئۇنىڭدىن كېيىن نېمە، ئالىملىرىمىزنى تونۇشتۇرغان مۇشۇ ئۈچ كىتابنى ئاڭلىدىم. تارىخلارنى ئۆگەندىم دېسەممۇ بولىدۇ. شۇ ۋاقىتتىكى، راست گەپنى قىلسام، مېنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئۆزىمىزنىڭ تارىخىنى بەك ياخشى بىلىپمۇ كەتمەيمەن. چۈنكى مەن كىچىكىمدىن خەنزۇچىدا ئوقۇغاچقا، شۇڭلاشقا ئۆزىمىزنىڭ تارىخىنى ياخشى بىلمەيمەن. مۇشۇ يېقىندا مۇشۇ تارىخىي كىتابلارنى ئاڭلاش جەريانىدا ئانچە-مۇنچە ئۆگەندىم. Sorum yok, soranım yok, yolum yok, yordamım yok. Bir çıkmaz sevdadayım, çekip vuranım yok. Günüm yok, güneşim yok, uykum yok, düşlerim yok. Kın olmuş susuyorum, bir tek sırdaşım yok. Çektiğim acıların demindeyim bu akşam. Pişman desen değilim, bir harmanım bu akşam. Her gecenin يېڭى بىر كۈندىكى ۋىلاگىمغا خۇش كەلدىڭلار. قانداق ئەھۋالىڭلار؟ ھەممىڭلار ياخشى تۇرۇۋاتامسىلەر؟ كۆرگىنىڭلاردەك ستوكھولمدا يامغۇر يېغىۋاتىدۇ. تېمپېراتۇرا بەك چۈشۈپ كەتتى. بۈگۈن 1 گرادۇس. بەلكىم كەچلىكتە نۆلدىن تۆۋەنگە چۈشۈپ كېتىشى مۇمكىن، گرادۇسلار. ستوكھولمنىڭ ئەتىيازلىرى مۇشۇنداق. مانا، قىشلىق چاپانلىرىمنى كىيىۋالدىم، كۆرگىنىڭلاردەك. زادى 7-ئاي كەمگىچە ئىسسىمايدۇ ستوكھولم، مۇشۇنداق تۇراقسىز ھاۋا رايى. تولا يامغۇر ياغىدۇ. ئەتىگەن كەچتە سوغۇق دېگەندەك، يازلاردىمۇ 8-ئايلاردا، 7-ئايلاردىمۇ ئەتىگەن كەچلەردە چاپان كىيمىسىڭىز مۇزلايسىز. مەن ھازىر ستوكھولمنىڭ سلۇسسېن دېگەن بېكىتىدە. بۇ مەنزىرىلەرنى بۇرۇنقى ۋىلاگىمدا بەك جىق كۆرگەن بولۇشىڭىز مۇمكىن. مېنىڭ ئەڭ ياخشى كۆرىدىغان رايونۇم دەمدۇق، ستوكھولمدا. سۆدېرمالم دېگەن رايون بۇ ئۆزى. ياشلار بىراز جىق مەركەزلەشكەن، ئۇنىڭدىن كېيىن مودا دۇكانلار جىقراق، ھەر خىل ياڭزا جايلاشقان يەر. ما ئاق مايكىسىدەك چىرايلىقكەن، ئەمما ئاق مايكام بەك جىق مېنىڭكى. Tack så mycket, ha en bra dag. Hej då. كۆرۈۋاتقان بۇ دۇكان بولسا ستوكھولمدىكى ئەڭ چوڭ ئىككىنچى قول دۇكانلارنىڭ بىرى. Beyond Retro دەپ. ۋىنتېج دۇكان بۇ ئۆزى. ئاساسىي جەھەتتىن كىيىم-كېچەكلەرنى ساتىدۇ. بولۇپمۇ ياشلارنىڭ كىيىم-كېچەكلىرىنى جىقراق ساتىدۇ. مەن بۇ يەردىنمۇ جىق كىيىم ئالىمەن، ئىككىنچى قول دۇكان بولغاچقا. ئادەتتىكى مېنىڭ يازلىق ھېلىقى كىيىۋالغان ھېلىقى يازلىق كىيىملىرىم بارغۇ، يازلىق ھېلىقى مايكىلىرىم، گۈللۈك. ھەممىسى مۇشۇ دۇكاندىن ئالغان مايكىلار. ھازىر مۇشۇنىڭ ئىچىگە كىرىپ ئارىلايمىز. يازدا كىيىدىغان گۈللۈك مايكىلار. ماشىنا دەھشەتكەن بۇ. ھەي. ھازىر ئارىلاپ چىقتىم مەن. بۇ يەرگە بىر نېمە ئالىمەن دەپ كەلمىسەم، ئادەتتە مۇنداق كۆرۈپ قويۇپ چىقىپتىمەن. پەيزى نەرسىلەر بولسا، ئۇچراپ قالسا ئالىمەن. ئاندا يازلىق مايكىلىرىم بەك جىق بولغاچقا ئالمىدىم مۇنداق مايكىلاردىن. بۇنداق ئىككىنچى قول دۇكانلار ستوكھولمدا بەك جىق. سىز ئادەتتە ئۆيدە كىيمەيدىغان كىيىملىرىڭىزنى، ئىشلەتمەيدىغان نەرسىلىرىڭىزنىڭ ھەممىسىنى مۇشۇ ئىككىنچى قول دۇكانلارغا ئاپىرىپ بېرىسىز. بۇلار مۇشۇ يەردە سېتىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنىڭ تاپقان پايدىسىدىن، ئۇنىڭدىن كېيىن مانچە پىرسەنتىنى ئايرىپ، مۇشۇ دۇنيادىكى ھېلىقى، دەيمىز، ھېلىقى نامرات دۆلەتلەردىكى ھېلىقى بالىلارغا يا باشقا بىر ئورگانىزاتسىيەلەرگە، ئاشۇ يەرلەرگە ئاپىرىپ نېمە قىلىدۇ. Um salte a Paris pa recebe direitos autorais. Destino marcá pior encontro di nha vida. Mi encontra es criola, ki se menu era só viola. Um apelido di graça ki ka ta kebe ku se raça. Um salte a Paris pa recebe direitos autorais. Destino marcá pior encontro di nha vida. Mi encontra es criola, ki se menu era só viola. Um apelido di graça ki ka ta kebe ku se raça. Uai, uai, oi Jacinta, uai, uai. Uai, uai, si bu panhan mi dja bu firin. Uai, uai, oi mama, uai, uai. Uai, uai, oi Jacinta, mi dja bu matan. El é um menininha com postura de um santinha. Si bu tra boi del, el ta da-bu ku mon na txon. El é um criolinha com postura de um rainha. Si bu ka kudadu, el ta top kosta na txon.